مڑاداریں واجہاں و بانکاں، ما اصلا نوں کمو جہد کو کہ ما ریڈیو بلوچستان ءَ، اصلا نعت صاحب ادا نہ ایں، نعت صاحب وتی لوگ ءَ ایں۔ نعت صاحب ءِ ہمراہی ریڈیو بلوچستان ءَ گاریں بلوچانی درگت ءَ کسانیں دیوانے کت بکنے، بلے مئے کمو موبائلانی کوہنی، کمو مئے دگہ جیڑہ مئے است نہ بو، ما امید کناں کہ آئی ءَ باندا یا پونشی الم بکنیں۔ دگہ یک دو مصلحتاں کہ آ اصولی صورت ءَ ریڈیو بلوچستان ءَ ہم دیوان بوت کناں، بلے آ ادا ہم بوت کناں، انچوشیں بلائیں جیڑہ نیستی۔ یک جیڑہ ایشی کہ مئے ایجوکیشن سسٹم کہ استیں، آ سک عجیب و غریب ایں، عجیب و غریب ایجوکیشن سسٹم ایں۔ غلامیں قومانی ایجوکیشن سسٹم و واجکار آئی ءَ را انچو بنائینی کہ آئی ءِ ذریعہ چہ غلام پیدا بوت بکناں۔ آئی ءِ سوب ءَ چہ تابعداریں مردم پیدا بوت بکناں۔ بلے ما انچیں غلامیں سماجے توکا زندگاں کہ آئی ءِ مستریں کوشش ہمشیں کہ کرپٹیں مہلوک پیدا بوت بکن، نالائکیں مہلوک پیدا بوت بکن، انچیں مہلوک پیدا بوت بکن کہ وانگ زانگ ءَ چہ واقف مبو، مزاناں۔ ہمے واسطہ ہچ قسم سہولت، ہچ قسم کار چیز نیست مئے سوسائٹی توکا۔ ہمے واسطہ مئے ایجوکیشن سسٹم دنیا ءِ خراب ترین ایجوکیشن سسٹم ایں۔ مئے ایجوکیشن سسٹم توکا لفظ مئے ءَ من بلوچستان ءِ واسطہ استعمال کناں کہ بلوچستان ءِ توکا ما واجکاراں کہ ہما ایجوکیشن سسٹم داتا، آ دنیا ءِ بیکار ترین ایجوکیشن سسٹم۔ ہمے واسطہ ما ہمے مہلوک کہ انگلش لینگویج سینٹر چلائینگا ہاں یا اسکول چلائینگا ہاں، ہر کس بہ بی، ما ایک پارٹیکولر مردمی نام نہ گرگا، ہر کس بہ بی قابل تعریف ہاں۔ قابل تعریف اے واسطہ ہاں کہ انگریزی وڑے ایک مزنیں زبان بلوچ قوم ءِ کرا انٹروڈیوس کنگا ہاں، تو کہ زبان سکے علم تی کرا پچ بی، راہ پچ بی، در پچ بی۔ ما ہزار رند اے گپ گوشتا کہ جرمنی یا ڈوائچ لینڈ و من کہ تربت ءَ بوتوں، اے نیاما فرق علم ءِ فرق ایں۔ ما زی وتی یک سکیں دوستیں مردمے ءَ گوما گپا اتوں، آئی ءَ من ءَ گو کہ تو خلیل جبران ونتا۔ من گو یار، من خلیل جبران ہر رند ءَ وانگ ءِ کہ کوشش کتا، خلیل جبران چو پوئٹک ایں، چو قصہ آئی ءِ کرا کم بوتگاں، لفظیات ءِ، لفظ بازی کنگ ءِ آئی ءَ را شوق بوتا۔ ہمے واسطہ من خلیل جبران استے زیادہ نہ ونتا، من دوست نہ بوتا خلیل جبران۔ گوشی نا، خلیل جبران تو ضرور بوان۔ گڑا یک دو روچ ساری من ہمے گپ جا، و باندا من استے خلیل جبران ءِ دا پروفٹ جرمن ءِ توکا کہ سر بی۔ مطلب بلوچستان، تربت و ڈوائچ لینڈ و جرمنی ءِ نیاما فرق علم ءِ فرق بوتا۔ منی کرا علم ءِ فرق بوتا۔ اودا چونکہ ما غلام بوتگیں، چونکہ مارا انٹرنیٹ نہ بوتا، مارا ہچ قسم سہولت نہ بوتا، زبانانی سرا دسترس نہ بوتا، ہمے واسطہ علم نہ بوتا۔ ادا اشیں کہ یکے آتک منا گو کہ لہتی کتاب، پلان، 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 پلان کتاب، اے سکیں اہمیں لاجوابیں کتاب، یعنی درگیجگ، یعنی شواز کنگ سیکنڈ کار، ایشی چہ گیشتر مستریں کار نہ بیت۔ نوں مئے ایجوکیشن سسٹم انچو بنائینتا کہ آئی توکا مستریں خواہش و اشیں کہ وانندہ مردم پیدا مہ بی۔ دومی خواہش ہمشی کہ کرپٹیں مہلوک پیدا بہ بی، انچیں مہلوک پیدا بہ بی کہ آ دیما کرپشن ءَ را سپورٹ بکنن، کرپشن ءَ را کمک بکنن۔ نالائکیں مردم پیدا بہ بی۔ ہمے سوسائٹی توکا ایک بلائیں مسئلہ ہی استیں۔ آ بلائیں مسئلہ ایشی کہ سوشل سائنسز ءَ را ہچ ویلیو نہیں۔ مئے کرا، من نزانی نوں حالت چون ءَ یا چہ رنگ ءَ، ہاں، مئے کرا ما کہ گورنمنٹ ماڈل ہائی اسکول تربت ءَ وانگ ءَ بوتگیں، ہر نوہا کہ ہشت تو پاس کتا، گڑا نوہا ترا فیصلہ کنگی بوتا کہ تو سائنس وانے یا آرٹس وانے۔ تو ہستیں ہمے پولیٹیکل سائنس و سوکس و سوشیولوجی ہمے نیمگا روئے یا فزکس و کیمسٹری و بایولوجی وانے۔ مڑاداریں واجہاں و بانکاں، ہر کس کہ یک لائقیں مردمے بوتا، شریں اسٹوڈنٹے بوتا، وانندہ اسٹوڈنٹے بوتا، سوسائٹی ءَ، اسکول ءَ، ٹیچر ءَ آئی ذہنیت ہمے وڑ بنائینتا کہ آئی ہر لحاظ ءَ سائنس وانگی۔ سائنس و انچیں اسکولے ءَ وانگی ایں کہ آ وتی لیبارٹری یا پریکٹیکل کنگ ءِ واسطہ سامان نے۔ اینو من وتی زمانہ ءِ گپاں، من نزانی، من وت، منی زمانہ باریں 95 ایں، 96 ایں، یا من نزانی مرچاں چہ حساب ایں۔ اود سوسائٹی ءَ، اود ٹیچر ءَ، اود مہلوک ءَ و کش و کر ءِ بازار ءِ مہلوک ءَ اے ذہنیت بنائینتا کہ ہر کس چرسی اے، ہر کس ہر گاڑی تاچوکے، ہر کس ہچ نزان آرٹس وانی، ءَ نہم سی ءَ رو، مئے کرا بوتے نہم اے، نہم بی، نہم سی۔ نہم اے، نہم بی سائنس ءِ کلاس بوتگاں، چونکہ سوسائٹی ءَ سائنس ءَ را ویلیو بوتا، سائنس ءَ را چونائی ءَ ویلیو ہستے نا، سائنس ءِ ویلیو چو انکار و کس نہ کن، بلے مئے سوسائٹی ءَ چہ قسم ءَ اے چیز پریزنٹ کتا، مئے واجہ کاراں چہ قسم ءَ اے چیز پریزنٹ کتا، مارا چہ قسم ءَ اے چیز دیگ بوتا۔ نہم اے، نہم بی ءَ کہ تو شتگ ئے، نہم اے، نہم بی ءَ کہ تو نشتگ ئے، تو عزت دار ئے۔ نہم اے، نہم بی ءَ کہ تو اسٹوڈنٹ ئے، باز مردم ءَ وانگ نہ زانتا، ہوں سائنس ءِ کلاس ءِ واسطہ زرتا کہ آ دو دو چرسی آں۔ آ انتو کہ کس وانگ نہ زانت۔ ہر کس کہ زندگی ءَ پاس نہ بوتا، ہر کلاس ءَ دو دو رندا فیل بوتا، آ نہم سی ءَ رو۔ ہما نہم سی ءَ وانی۔ نہم سی ءَ پدا سبجیکٹ انچیں اہمیں سبجیکٹ بوتگ، انچیں ویلیویبل سبجیکٹ بوتگ، انچیں شریں سبجیکٹ بوتگ۔ بلے ٹپا جتا کہ نالائکیں مردمانی جاگہ، ٹپا جتا کہ ناوانندہ مہلوکانی جاگہ، ٹپا جتا اے چرسیانی جاگہ، ٹپا جتا کہ اے بچہ بازانی جاگہ۔ مطلب ہمے وڑیں قسمیں سوچی کریئیٹ کنگ بوتا۔ اولی بدقسمتی بلوچ قوم ءِ یا مئے زمانگ ءِ بدقسمتی ہمدا چہ اسٹارٹ بوتا۔ سائنس تو چون وانے؟ یک مردمی کہ آ ملائی، آ استیں پنچ وقت کٹر ملائی، آ کہ ترا فزکس وانینی، آ کہ ترا بایولوجی وانینی، کہ آہانی استیں وانینگ ءِ تھیوری کہ استیں آف ایوولوشن ءِ، آ مختلف ایں۔ مطلب یک مذہبی مردمی ءِ کرا دنیا ءِ اوریجن دگہ رنگے ءَ بی، سائنس ءِ کتابانی توکا دنیا ءِ اوریجن دگہ رنگے ءَ بی، دنیا دگہ وڑے ءَ کریئیٹ بی۔ سائنس ءِ مردمی ءِ کرا دنیا اے مئے استیں زمین ارڈا کہ استیں بگ بینگ تھیوری ءَ چہ اڈ بوتا۔ اے تھیوری کامیاب ایں، کامیاب نہ ایں، چہ پیم ایں، چہ پیم نہ ایں، چہ ثبوتی ءَ، چہ ثبوتی نہ ایں، بلے سائنس ہمے گپا جن۔ ملا گوشی کہ استیں واجہ ہدا گوشتا کن فیکون جوڑ بو، آ جوڑ بوتا۔ نو اے مرد سائنس وانینگا۔ لازم اے کہ سائنس وانینی، سائنس ءَ موڈیفائی کنا، سائنس ءَ مختلف رنگے پیش کن۔ اے ایشو یلہ ہم بدے۔ لیبارٹری بوتا مئے کرا ہچ قسم کیمیکل ایئر مان نہ بوتا۔ بایولوجی پریکٹیکم ما صرف یک پگولی بوتا، پگولی دیستا، پگول پچ کنگی، پگول کنگی بس۔ نو تو صرف سمپل منی مختصر اے گپا نوٹ بکا، بایولوجی پریکٹیکل ءِ واسطہ ترا استیں ہچ قسم نہ و جناوری استیں، نہ ہمے اسپیسمن چیاں، ہمے کہ نقلاں جناوری، نہ ای استا، نہ تو زانتا کہ ریسپائریٹری سسٹم چہ حسابا کار کن، آئی ماڈل کجا ہاں، نہ تو زانتا کہ گیسٹرو انٹسٹائن چون کار کن، آئی ماڈل تو نہ زانتگا، نہ تو زانتا کہ انسانی بون چہ حساب، ہچ قسم ماڈل اودا اویلیبل نہ بوتا، انوکی اسکول ما نہ زانتا۔ او تو اتکگ کہ فزکس ءِ پریکٹیکم و انتہائی عجیب و غریب بوتگا۔ نوں ما اے سمجھارینگ ءِ کوشش کنگا اوں، اے سرپد کنگ ءِ کوشش کنگا اوں کہ یک اسکولے تہا سائنس یک مذہبی مردمے وانینگی، یک اسکولے تہا سائنس ءِ تو کہ پریکٹیکلاں کت نہ کنے، یک اسکولے تہا کہ سائنس ءِ بنیادی ضرورت پیدا نہ، ہما اسکول ءِ توکا سائنس ءِ اسٹوڈنٹ ءَ را ویلیو ءَ، ہما سماج ءِ توکا سائنس ءِ اسٹوڈنٹ ءَ را ویلیو ءَ، اے اسٹوڈنٹ کہ اے ماڈل ہائی اسکول تربت ءِ، وتی من تربت ءِ شتریں اسکول بوتگ کہ شتریں سنچی گیشتر سہولت بوتگ۔ در کہ ایف ایس سی ءِ واسطہ گورنمنٹ ڈگری کالج تربت ءَ رو یا گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءَ رو، اے یک سوسائٹی ءَ را چے دات؟ لازم ہے آئی ءَ را نقل کنگ کپی، لازم ہے آئی ءَ را چیز استے کور کنگ ءِ واسطہ ترا نقل کنگ لوٹی۔ یک کہ 9، 10 کہ نقل ءَ اسٹارٹ با، ایف ایس سی ءَ نقل کن، ایف ایس سی ءَ کہ نقل کن، نقل ءِ دیم ءَ سسٹم دیم ءَ رو۔ سبب صرف اے بوتا کہ سائنس ءِ اسٹوڈنٹ ڈاکٹری بوتا، سائنس ءِ اسٹوڈنٹ انجینئری بوتا، سائنس ءِ اسٹوڈنٹ ڈاکٹر جگاڑ ڈاکٹری بی، سائنس ءِ اسٹوڈنٹ جگاڑ انجینئری بی، نوں یقینی سوسائٹی شت۔ وہدے کہ اندگہ نیمگا سوشل سائنسز کہ بوتگاں، اگاں یکے صحیح معنہا برو پولیٹیکل سائنس بوانی، اگاں یکے صحیح معنہا برو استیں انٹرنیشنل ریلیشن بوانی یا سویکس ءَ بوانی، ہرچ کہ ایف ایس سی زمانہ کلاسز آہاں بکاں، آئی ذریعہ یک شعوری ڈیولپ بوت کت کاں۔ پدا اشیں کہ اشانی واسطہ ہچ قسم پریکٹیکل نہ لوٹی، اشانی واسطہ ہچ قسم مذہبی یا غیر مذہبی مردمی بوگ نہ لوٹی، اشانی واسطہ ترا ہچ قسم ایکسٹرا ماڈلزانی ضرورت نہ ایں۔ ہمیں کتاباں بوان، ہمے کتابانی ذریعہ شعوری صورت ءَ بوان تو شریں صاحب علمیں سرپدیں وانندہیں مردمے پیدا کت کنے کہ آ سوسائٹی ءَ را زیادہ شتریں رنگے ءَ زانت کن، آ سوسائٹی ءَ را زیادہ شتریں پیمے ءَ فہمت کن۔ بلے تنی وہدی بلکیں انگہ منا یک سنگتے ءَ پرسنلی میسج کتا کہ من پولیٹکس سکگ لوٹیں، زانگ لوٹیں، من چے بوانیں۔ منی مستریں سوج درائیں مردمانی ہمشی انت کہ اے آرٹس ڈپارٹمنٹ ءَ را کہ مئے علاقہ و مئے سوسائٹی ءِ توکا چو بدنام پریزنٹ کتا، ہمیشی ءِ نہ وانگ ءِ سبب ءَ تئی کریم ہمے نیمگ ءَ نہ رو، تئی کریم استیں نوحہ استیں آرٹس نہ وانی، تئی کریم ایف اے نہ کن، بلکیں ایف ایس سی ءَ رو۔ ہمے سبب ءَ تئی سوسائٹی ءِ لیڈر نالائق انت۔ ہمے سبب ءَ ایجوکیشن استیں، تئی پولیٹیکل مردم وراثتانی دستا کپتا، میر و معتبرانی دستا کپتا، واجہانی دستا کپتا، پرچہ کہ تو نوا چے کہ وتی کلاسز ءَ روئے سائنس ءِ گرگ شروع کنے، ہما سائنس ءِ کہ ہچ سہولت، ہچ چیز نیست۔ و ما وتی درائیں سنگتاں گوشگ لوٹیں، ہر کس کہ منا پرسنلی میسج کن، سائنس یک عظیم سبجیکٹے، بہترین سبجیکٹے، اگر شریں جاگہے ءَ وانینگ بوگا، شریں مردمے وانگ لوٹگا، یہ سوچ ہے، یہ فہم ہے، یہ فکر ہے، آ ہمے نیمگا روگ لوٹی، بہترین چیزے۔ بلے اگر تئی مزاج سائنس ءِ مزاج نہ انت، سوسائٹی گوشگا انت سائنس بوان، اگر تئی گمان سائنسی گمانے نہ انت، تئی خیال سائنسی گمانے نہ انت، بلے تئی کش و کر ءِ ماحول گوشگا انت کہ اگر تو سائنس بوانے نوا دہا تئی عزت گیشتر بی، گڑا سائنس موان۔ اگر بلوچ قوم ءَ پولیٹیکلی شتر سرو کنگ لوٹے، گڑا سائنس وانگ ءَ ہچ فائدہ نیست۔ گڑا سوشل سائنسز ہم بوان، گڑا تو برو انٹرنیشنل ریلیشن بوان، پولیٹیکل سائنس بوان، و اے درائیں چیزاں بوان۔ منی سوج نارملی ہمیش انت کہ اے واسطہ سائنس ءَ مرو کہ سائنس ءَ مہلوک گوشی کہ تو باندرچ نوکری شتر رسی، اگر تو ڈاکٹری نہ بے، تو استی انجینئری بوت کنے، انجینئری نہ بے، استی فشریز ءَ لگت کنے، فشریز ءَ نہ روئے، استی فوڈ ڈپارٹمنٹ ءَ لگت کنے، و پلان جاگہ لگت کنے، و آ جاگہ لگت کنے۔ ایشی واسطہ موانے۔ آرٹس استی یک انچیں سبجیکٹے کہ لاجواب سبجیکٹے، آئی واسطہ ماڈل نہ لوٹی، پریکٹیکلی نہ لوٹی، و بہترین علمے دیما شت کن۔ من شمئے سجینانی منواروں، اصلا منا یک جست کتگا کہ ما استیں لا یک لاجواب سبجیکٹے، ہر کس وانتی کن سکیں شریں چیزے۔ من گوشگ ءِ مقصد ہمیش کہ عزت و بے عزتی کرائٹیریا چہ مردم باید در بیاہاں و اے کارا بکناں۔ مسنگ پرسنانی سر میں لائیو، ما کوشش کناں کہ باندا ریڈیو بلوچستان ءِ چی نہ چی بکنن و اودا ضرور ما وتی جہدا کناں کہ ہرچی منی ایکسپیرینس خاص ما اے شیئر کنگ لوٹاں کہ چکسیں دردناکیں حالتے اودا مردم کپتگ۔ اے مردم کہ 4 4 سال، 5 5 سال، 8 8 سال تہاریں کوٹیاں کپتگاں، اگاں زندگاں، اگاں نمیراناں، و ہچ گوشگ نہ بیت، بلے اگاں زندگاں، سکیں تکلیف دے زندگی گوازینگ۔ ہرچی کہ من دیستہ، من جہد کناں کہ ما استیں اے درگتا گپ بجناں۔ پولیٹیکل سائنٹسٹ نہ بوگانی وجہ چی مئے سر کپتہ انچیں لیڈرانی سرا کہ نوں مردمے کہ ناما بگی و مناسب نہیں۔ مئے سر کپتہ انچیں مہلوکاں کہ آ و بیسک ءَ نہ زاناں، پدا کائیں پولیٹکس کناں، پولیٹکس ءَ سیاست کناں، پدا ما ستر نفرت بکنیں سیاست ءَ۔ پدا مئے سجیں شاعر و ادیبانی ذہن ءَ اے دیگ بوتہ کہ سیاست گٹیاں چیزے، دروگ بندیں مہلوکاں، پڈا بازیں مہلوکاں، اے بے ایماناں، اے چوشاں، مارا سیاست کنگی نہیں۔ انگہ کدی کدی استاد اے آر داد ءِ گوما کسے گپ بجن، یار سیاست میگی کارے نہیں۔ مسئلہ ہمیش استاد تو کہ سیاست ءَ ہمے وڑ گوشے میگی کارے نہیں، کہ مردم و کرپٹیں کایا نا، مردم و بے ایمانیں کایا نا، مردم و لینڈ مافیا کایا نا، مردم و ڈرگ مافیا کایا نا، ملا کایا نا، زید و بکر کایا نا۔ شما کہ ہما کہ وتارا وانندہ مہلوک کنا، آ نشتہ استیں، پدا مئے مہلوکانی ذہن ءَ اے داتا کہ وتارا کچک کے وڑا برگاڈ، کچک کے وڑا ذلیل بو، برو پی سی ایس و سی ایس ایس بکن، نائب تحصیلدار و نائبکی ببو، ناظمی ببو، کریم رو آودا پولیٹکس استیں۔ پدا ہمے پولیٹیکل مردمانی استیں دست چیرا ہاں، اے یکی چست کنا گوادرا جنا، اے یکی چست کنا، یکی چست کنا استی آوارانا جنا۔ اڑے تئی میجر ایشو، میجر مسئلہ پولیٹکس ہیں۔ تو مین سیکٹر ءَ، مین فیلڈ ءَ یلہ کنگا ئے۔ تو پولیٹکس، تو ستر بلائیں شاعرے ئے، تو ستر بلائیں استیں ڈی سی ئے، ناظمے ئے، کمشنرے ئے، ہر چیزے ئے، تو ایک پولیٹیکل مردمے دستے چیرا ئے۔ سوسائٹی ءَ را پولیٹکس رن کن۔ چاگرد ءَ را اے پولیٹکس ءِ، پارلیمانی پولیٹکس ءِ ناکامی ایں کہ مرچی تئی مہلوک گار ایں۔ مرچی مسنگ پرسن ایشو ءَ را پرسنل ایشوے جوڑ کتا کہ منی استیں چک گار ایں، منا روگی کیمپا نندگی، منی استیں برات گار ایں، منا کیمپا نندگی، منی مات گار ایں، منا کیمپا نندگی۔ مطلب بلوچ ءِ تو چاگرد ءَ بچار، بلوچ ءِ ایشو انچو پرسنل نہ بوتگ، ایشی ءَ زور پرسنل ایشو جوڑ کت۔ وجہ چی ایں؟ وجہ اشی کہ تئی پولیٹیکل مردم نالائق ایں۔ تئی پولیٹیکل مردمانی کرا انچو کرج نیستیں کہ آ یک ایشو ءَ را بقول ہماہانی کہ آ پاکستان ءِ پولیٹکس ءِ سیاست کنگا ہاں، پاکستان ءِ پولیٹیکل ادارہانی مردماں آ پارلیمانی سیاست کنگا ہاں، پاکستان ءِ استیں آئین و قانون ءِ دائرہ ءِ توکا سیاست کنگا ہاں۔ بھئی، پاکستان ءِ آئین و قانون ءِ توکا تو سیاست کنگا ئے، ویل اینڈ گڈ، ٹھیک ہے، تئی وتی مرضی ہے، تئی ایشو ہے، تو ایکسپٹ کتا، ٹھیک ہے، ترا محسوس بی تو ایشی ذریعے مسئلہ حل کت کنے۔ اینگلا مارکل ءَ را جست کنگ بوتگ کہ یک شریں پولیٹیشنے چی ایں؟ اینگلا مارکل ءَ جواب داتگ کہ یک شریں پولیٹیشن ایش ایں کہ وتی زمانہ ءِ مہلوک ءِ مسئلہاں شریں وڑے ءَ حل کت بکن۔ بس چچو جنین ءَ چچو سمپلی پولیٹکس چچو ارزانی ءَ گشینت۔ پہ منی واسطہ، منی واسطہ اینگلا مارکل ءِ اے گپے اشکنگ ءَ رند، چونکہ اے جرمن اخبارے ءَ انٹرویو داتگ ءَ، منی خیال ءَ ڈی سائٹ ءَ را داتگ ات۔ نو آئی مطلب اشا کہ تو اگاں ہمے زمانہ ءَ ہمے ملک ءَ کہ رن کنگا ئے، اگاں ایشی ءَ را اکانومیکل مسئلہ گی تو یہ حل کت بکنے، تئی کرا آئی ءِ جرمنانی کرا پولیٹیشنزانی کار مسئلہانی حل کنگی۔ اگاں تو مسئلہ حل کت نکو، اگاں تو جیڑہ حل کت نکو، اگاں تو چیز ٹہینت کت نکو تا، گڑا تو سیاستدانے نہ ئے، ترا سیاست یلہ دیگ لوٹی۔ مئے کرا یک جیڑہ یا، آ جیڑہ ءَ را گوشاں مسنگ پرسنانی جیڑہ۔ ٹھیک ہے، ما اسے یک برے آزادی پسنداں یک کر کناں، ما یک برے استیں آ جیڑہ یک کر کناں۔ تو پارلیمانی سیاست کنوک، وترا سیاستدانے کنے، تئی سماج تو تعلق دارے بلوچ سماج ءَ چی۔ بلوچ سماج ءِ توکا تو موجود ئے، تو بلوچ سماج ءَ را ریپرزینٹ کنگا ئے، تو آئی ءِ گپا جنگا ئے۔ اینگلا مارکل ءِ فارمولہ ءِ حساب ءَ یک مسئلہ ئے، مسئلہ مسنگ پرسنانی ئے۔ ایشی ءَ تو چون حل کنے؟ ایشی ءَ تو چہ قسم ءَ حل کنے؟ تو پاکستان ءِ پارلیمانی سیاست کنگا ئے، آئین ءِ اندر ءَ سیاست کنگا ئے، گڑا آئین ءَ اے وڑیں چیزے گپا نہ منی، آئین ءَ چیزے ایکسپٹ نہ کا، آئین ءَ سمپل طریقہ کارے ہستی کہ یک مردمے قصوروارے، انچو روچ ءَ وت کرا بدار، دارگ ءَ رند زیادہ زیادہ داشتی کنے، پدا بیارے عدالت ءَ۔ تو اے مسئلہ حل کت کنگا نہ ئے، تئی گوما اے مسئلہ حل نہ بیتیں، بلے تو کنگا ئے ہما کارا کہ آ ایشی ءَ را جوڑ کنگا ئے پرسنل۔ ایشی ءَ را جوڑ کن، انچو کہ مئے پارلیمانی سیاست ءِ مستریں مصیبت بلوچ قوم ءِ، بلوچ سوسائٹی ءِ توکا چی کو؟ آ ایشا کہ چیز گتے انڈیویجول آرتا۔ مطلب شہر میڑینتا وت ما وتا، تو گوادری ئے، من تربتی ہوں، آ کوئٹہ والا ئے، کراچی والا ئے، کراچی والا ہرا لوکل مدے، اے ڈیوائیڈ کریٹ کو۔ اے براہوئی ئے، آ استیں بلوچ ئے، اے استیں کلاتی براہوئی ئے، آ سورابی براہوئی ئے، اے استیں مکرانی بلوچ ئے، اے بگٹی والا بلوچ ئے، اے ڈیوائیڈ کریٹ کو۔ پدا خاندانی ڈیوائیڈ کریٹ کو، درا پارلیمانی سیاست کتگا۔ مطلب خاندانی ڈیوائیڈ اے وڑ کریٹ کو کہ اے درزادگے، اے غلامے، اے مولدی چکے، اے استائے، اے وجہ، مثال ءَ جدگالے، اے رندے، اے میرے، اے معتبرے، اے ڈیوائیڈ کریٹ کو۔ نو پدا چارتے کہ رند و بازاں، رندانی توکا قسم قسم مردم استا۔ اے وجہ گزکنڈی ئے، اے وجہ کیازئی ئے، اے پلازئی ئے، مطلب سکیں کسانیں ڈیوائیڈ آتک پترینتا۔ پدا مزید ڈیوائیڈ کریٹ کو۔ مطلب چیز چچو اجتماع ءَ چہ کشتا، چچو انڈیویجول آرتگا۔ پدا ڈیوائیڈ چون کریٹ کو کہ اے منی چکیں، آ منی برازتکیں۔ نوکری دئے و منی چکا را بدے، اے منی برازتکا استیں۔ چونائی ءَ تہی، مطلب چک کو، برازتک آرتک، آخری ءَ چوشین کو، آخری ءَ چونکو، برات استیں نیشنل پارٹی ءَ شو، اے برات نیشنل پارٹی ءَ، آ برات بی این پی عوامی ءَ۔ پدا ہما گپ کیت انت کہ ہر برات ءَ را حق است انت کہ کجام پارٹی ءَ رو، کجام پارٹی ءَ نہ رو۔ منی گوشگ ءِ مقصد اے نہ کہ تو برات ءَ یکی پارٹی ءَ برو، بلے من گوشگ ءَ آں کہ اے تقسیم اے بنیاد ءَ نہ کہ براتانی درمیان ءَ نظریہ ءِ فرق ءَ۔ اے تقسیم اصل ءَ منافع ءِ تقسیم ءَ، ٹھیکہ گرگ ءِ تقسیم ءَ، نوکری گرگ ءِ تقسیم ءَ، وتارا ہمینچو بہر و بانگ کنگ ءِ تقسیم ءَ۔ کستریں برات ءَ چارے کہ مستریں برات و عوامی ءَ گون انت، مستریں برات ءَ وتی چک و لگاریں، وتی زامات و لگاریں، وتی درائیں مردم لگاریں، تو منی چک کپتہ، منی زامات ذلیلیں، منی جنک ءَ راستی نوکری نہ رسی۔ شریں، کستریں برات ءَ گو شریں، کستریں برات نیشنل پارٹی ءَ شو، نیشنل پارٹی گورنمنٹ ات۔ کستریں برات وتی چک لگاریں تا، مہلوک لگاریں تا، وتارا اے حساب ءَ باز تیزیں مردم ءَ چارے۔ مردم دوئیں حساب ءَ سیاست کن۔ مردم دوئیں، پدا لیڈر ءِ واسطہ مستریں شری ایشا کہ ڈیوائیڈ اینڈ رول۔ اے تھنا برزیں گورنمنٹ ءَ نہ، مئے پارلیمانی سیاست ءَ ہوں ڈیوائیڈ اینڈ رول ءِ فارمولہ اختیار کتا۔ مئے سیاست ءَ ہوں ہمینچو ڈویژن ءَ را گتا، جہلی سطح ءَ آرتا، ہمینچو مارا تقسیم کتا کہ نوں انڈیویجولزم پش نہ کپتا۔ ما اصل ہمے موضوع گپ جنگ لوٹگا اتوں کہ اے مسنگ پرسنانی، ما چون اے باندا کوشش کیں کہ ما شمارا حال بدیں، ہمے مردم کہ 8، 8 سالیں اودا کپتگاں، چچو تکلیف ءِ توکا، چکا عذاب۔ مطلب چکا تکلیف ءَ مرچی کہ من زانت کہ اے مسنگ پرسن ءِ حالت اتکا، اے کتا کہ چک گاریں مات بگری۔ برات گاریں گوار بگری۔ اے مطلب بلوچ قوم ءِ کس حد تقسیم۔ او پدا تو کائے گپ جنے، تئی ادیب کے گپ جاں، ما استیں، چی گوشنتے، پیسیمسٹ یوں۔ ما استیں انٹروورٹ یوں۔ مطلب تئی پیسیمزم انٹروورٹ منی سمجھا نہ ہے بھائی۔ تو کئی واسطہ شاعری کنگا ہے؟ تو کئی واسطہ ادب لکھگا ہے؟ من پدا ہوں کسی پرسنل فیصلہ کنگے حق ہے۔ او پدا تو ہمیں ادیب را بگو، گوشی، مارا یار، سیاست میگی چیزے نہیں، میگو نبی، میگی کارے نہیں۔ بابا، اے مسئلہ سیاست ءِ و نہیں، مسئلہ ایشیں کہ یک مردمی ءِ چک گاریں، آ چکا تو شریا پجا کارے، تئی بازار ءِ مردمی، تئی علاقہ ءِ مردمی، تئی حنیف شریف گار بوتا، حنیف شریفی واسطہ ادبی مردمانی باز احسان استاں، آیانی جد و جہد استاں، آیانی برادر واجہ ما شمئے اے میسجاں نہ وانگ ءَ، پرچہ کہ ما شمئے میسجاں کہ بوانی گڑا منی پدا ربط رو۔ من نزانی من چے گوشگا اتوں، من چے گوشگا، من چون اے ادیب یوں نا، ادیب و نارملی فرار راہ اختیار کناں۔ بہانہ لوٹاں کہ چون وتارا جسٹیفائی بکناں کہ اے سماج توکا، زانے مردم اے مرتگیں سماج توکا عاشقی نہ کن، بالکل کن بھئی، منا اعتراض نہیں۔ زانے، اے سماج کہ مرگائیں ایشی توکا کہ استیں مردم استیں سور کت نہ کن، بالکل کت کن، منا ایشی انکار نہیں۔ ظالم، زانے اے سماج کہ تباہ و برباد بوگائیں دا کہ جینوسائیڈ بوگائیں، گڑا مردم زانے کمو ترا رومانی ہوں مکن، بالکل بکن بھئی۔ منا رومانی بوگ سرا اعتراض نہیں۔ تو عاشقی کنگا ہے، تو رومانی کنگا ہے، بلے تو وتی زمین ءَ ریپریزنٹ کنگا نہ ئے۔ ٹھیک ہے، چلو پرواہ نہیں، من گوشی کہ ہر انسان ءَ اختیار ہے وتی حساب ءَ وتی زمین ءَ ریپریزنٹ کرے کہ یک لٹریچر ءَ پدا یک سکے ارزانیں، لٹریچر ءَ یک سکے ارزانیں استیں۔ اے جے بلوچ متی بچار نی میسج ترپگا وانت نہ، من کہ وانت منی پدا چوش اتوں۔ ہر سماج ءِ توکا نندوکیں مردمارا وتی فیصلہ کنگ ءِ حق ءِ۔ منی نیمگا اے گپ ءِ، من یک فردے ءِ نیمگا من اے گپ ءِ انسانی آزادی ءِ منوک اوں۔ بلوچ ءَ را اگہ کشگ بوگائیں، درنجگ بوگائیں، ہرچی بوگائیں، تو عاشقی شعر لکھے، منا اعتراض نہیں، تئی وتی ضمیر ءِ نشاندہی ءَ کن۔ بلے لٹریچر یک انچیں صنفے کہ ایکر کمال ذریعہ استے، تو علامتی افسانہ لکھت کنے، تو علامتی پوئٹری کت کنے، تو ایبسٹریکٹ افسانہ سرا کار کت کنے، تو افسانہ نوکیں شکلانی سرا کار کت کنے۔ منی گوشگ سمپل ہمیش آئی نہ کہ ما کسی ءَ گوشوں کہ عاشقی شعر جند ملکی عاشقی مکن۔ ما ادیب است سوسائٹی ءَ را وتی ریپریزنٹ کناں نا۔ ما چاہے اندری صورت ءَ سوسائٹی بہ باں، ما چاہے انٹروورٹ بہ بی، ما چاہے کافکا بہ بی، ما چاہے بورخیس بہ بی، ما ہرکس بہ بی، بلے منی اندر چہ درا چی جوڑ بوتا نا، در مہ بی، منی اندر نہ بی۔ اے سیدھا ایں گپ۔ ما اگاں کسانی ءَ کہ ہمے درد، تشدد، مسکینی، بزگی دیستا، ہمے مسکینی، بزگی، درد، تشدد ءَ منی اندر وجود ءَ آورتا۔ انسان ءِ باطن چہ انسان ءِ ڈنا چی جوڑ بی، پنچس انسان چی جوڑ بی، شی چی در نہ۔ مڑاداریں واجہ، منی اصل یک دستبندی است، دستبندی ایش انت، انچو بایدیں مردم بے حس مبی کہ دانکہ منی براتا چست نہ کناں، دانکہ نعیم شریف ءَ را چست نہ کناں، حنیف شریف نئے بھوک ہڑتالی کیمپ ءَ، نعیم شریف ءَ را مرچی چست بکناں۔ من زانی چیا چست کناں کہ نعیم شریف ءَ بارے چی کنگا، بلے نعیم شریف ءَ مرچی چست بکناں، نسیم ءَ وتی چادر ءَ چنڈی کہ بھوک ہڑتالی کیمپ ءَ نندی گوں۔ مطلب انچو پرسنل مکن ایشی ءَ را۔ انچو بلوچ ءَ را جہل چگل مدیے۔ ما منی کہ مثال ابران ما بلکہ ڈنی ملک ءَ نشتگوں، اے گپاں جنگا، ملک ءِ توکا شما اے گپاں جت نہ کنے، ما نگوشی بجنے۔ من شمارا نگوشگا ہوں کہ من حنیف اے گپا نہ کنگا ایں کہ تو برو است ریلی ءَ ریپریزنٹ کا وتارا۔ ما اے گپا نہ کنگا ہوں کہ برو بھوک ہڑتالی کیمپ ءِ توکا ہر کس کت نہ کن۔ بھوک ہڑتالی کیمپ ءَ برو بنند گوں ما نہ کنگا ہوں۔ بلے دگہ ہزار ذریعہ استاں، بلے دگہ ہزار وے استاں، بلے اگاں دگہ ہزار رنگ استاں تو اودا اے کارا شتریں وڑیا کت کنے۔ مثال صورت کہ من جست کت کن ہزاریں رنگ و ہزاریں داب و ہزاریں شے چیاں؟ موشی تو گپ جنگا چی مستریں چیز نے، وتی جندارا کنوینس کنگا چی مستریں چیز نے۔ اول سرا ترا وتی ذات کنوینس کنگ لوٹی، ترا وتی جند سرپد کنگ لوٹی کہ اے زالے تہنا چک گار نئے، تہنا اے زالے چک نئے۔ اے انچیں مردمے کہ آئی ءَ وتی زندگی، وتی است و نیست، وتی واجہی، وتی واب، پلانی ءِ چک اسلام آباد ءَ وانگا ایں، پلانی ءِ چک لاہور ءَ وانگا ایں، پلانی ءِ چک کراچی ءَ وانگا ایں، ہمیشانی ہمسروئی ءَ۔ اے پرچہ جیل ءَ بندے؟ اے پرچہ آؤدے، مطلب، چکس مشکل حالات ایں۔ من ریڈیو بلوچستان ءَ پروگرام کناں، شمارا حال دیاں۔ اول سرا ترا وتی جند سرپد کنگ لوٹی کہ اے دراست تئی شتریں مہلوک، تئی وانندہ ترین مہلوک گاریں۔ تئی بازار ءِ سرپد تریں مہلوک گاریں۔ ما اے گپ ءَ پدا ہوں نہ گوشگاں کہ کس وتی چک ءَ مرو اسلام آباد ءَ راہ مدہ موانینی، من نہ گوشگاں کہ کس وتی استی چک ءَ را کراچی ءَ روان مدہ موانینی۔ ما گوشی بلوچ قوم ہر لحاظ ءَ ایجوکیٹڈ بوت کن بہ بی، بلے ترا اے احساس بوگ لوٹی کہ تئی بازار ءَ استاد خورشیدی ہستا، تئی بازار ءَ مردمی ہستا کہ مردماناں میوزک سکاریں، تئی بازار ءَ مردمی ہستا کہ مردماناں شری ءِ نیمگا برتے، تئی بازار ءَ گونڈوی ہستا کہ مدام کتابی دستا ہا وانگا ہا، تئی بازار ءَ مہلوکی ہستا کہ ہستیں آئی ءَ بلوچ شری ءِ گپ کو، آئی ءَ ٹھیکہ ءِ گپ نہ جا۔ آئی ءَ وتی مات و پتانی واسطہ تنخواہ کمائینگ ءِ گپ نہ کو۔ آئی ءَ وتی جن و چکانی واسطہ ہستے سہر جنگ ءِ گپ نہ جا۔ آئی ءَ بہ نہ سوچے کہ ہستیں، آئی ءَ بہ نہ جیڑے کہ ہستیں من برواں منی لوگ ءَ کے لاپ داں، منی کے مردمی منی واسطہ لاپ داں۔ آ اے واسطہ جنگ ءَ نیا کہ منا ہستیں اے سی ءِ پوسٹ رسی، نائب تحصیلداری بی، ڈی سی بی، ڈی ایچ او بی، یا ہستیں یک این جی اوز مستری بی، آئی واسطہ جنگ ءَ نیا، آئی واسطہ نہ شتگا گوں، آئی واسطہ سیاست ءَ نیا، یا آئی واسطہ، مطلب، من ترا اے گوشگ ءِ کوشش آؤں، سمجھارنگ ءِ کوشش آؤں، سیفٹی فرسٹ اگہ تو کنگا ئے، مسئلہ ہی نہیں۔ چلو، ما تئی گپ مننے، چلو، ما سمجھے سرکار ہستیں، درائیں بلوچ کہ ہرچی گاریں بلوچاں جتاں چگل داتاں، کشتاں۔ چلو ٹھیک ہے، انو اگہ سیاست ہستے سرکار درائیں سیاسی مردم جتاں کشتاں، ٹھیک ہے۔ چلو انو جنگ ہستے سرکار ہستے، تئی بدولت، تئی خاموشی، تئی بے حسی وجہ درائیں مردم جتاں کشتاں۔ پدا چی بی؟ پدا چونیں سوسائٹی بی؟ پدا چہ قسم مہلوک با؟ پدا ہما ڈرگ مافیا، پدا ہما لینڈ مافیا، پدا ہما کرپٹیں لیڈر، پدا ہما پاکستان ءِ غلامی، پدا ہما میڈیویل ایج، پدا ہما استیں مذہبی جہالت، پدا ہما پہ کتابی ءِ شوہاز ءَ تچگ، پدا ہما کہ تو یک جاگہی ءَ دیوان ءَ گونڈیں گپے جتا و درہکگ ءَ سجہیں روچ بنند وضاحت بکن کہ واجہ منی مقصد اے نہ بوتا، واجہ منی مطلب اے نہ بوتا۔ پدا ہما کہ یک گریبی ءِ چک کسانیں وانندہی بہ بی و چیزی ءَ بدل کنگ بلوٹی، دو مردم بیت گیٹا بٹوکی چار دنک تیری بجن برو۔ پدا ہما سوسائٹی کہ آودا تریاکی ءَ را عزت بہ بی، ہیروین بہا کنوک ءَ را عزت بہ بی۔ پدا ہما سوسائٹی کہ آودا علم ءِ نام گروک ءَ را استیں بازار ءِ توکا چار نشئی بیت، شہمات پہ شہمات بکن، لگت پہ لگت بکن، چگل بکن۔ پدا ہما سوسائٹی کہ اودا ماسٹری ءَ را اسکولی ءِ توکا یک واجہی ءَ استیں باڈی گارڈ بپتراں و گراں بکناں، ڈنا بیاراں، گونڈوانی دیما لگت پہ لگت بکناں۔ پدا ہما سوسائٹی کہ اودا ڈاکٹری ءَ را صرف اے واسطہ یک میری ءِ مردم بیاہاں بجناں کہ منی جنین اوشتاتا بوتا تو پرچا اندگر جنیناں چہ ساری ءَ جاگہ نہ داتا کہ میرے جنین، معتبرے جنین۔ پدا ہما سوسائٹی، پدا ہما کرپٹیں افسر، پدا ہما من و منی چک و منی برات و منی تروزتک و منی ناکوزتک، پدا ہما مہلوک۔ چی کنے ای سوسائٹی ءَ تو؟ صرف اے واسطہ کہ ترا استیں 30 سال، 40 سال، 50 سال زندگی، 60 سال زندگی۔ مرے بابا تو مرے۔ ما اگہ چہ تو، اگہ کمبر چاکر یا کمبر علی، کمبر قاضی یا الیاس نظر چہ تو استیں باز کستریں عمریا مرتا شتا، نمیران بوتا شتا۔ تو چلو دگہ 40 سال پر کنے۔ کجام زحمت جنے 40 سال؟ اے 40 سال توکا تو نشتگے ترسا، تو نشتگے لرزا، تو بزگے، تو ذلیلے، تو خوارے۔ لوگا چی ڈن استی تو دل ترکے، یکی تی جنی آدما کار مداری، یکی استی تی جنک کے سرا دور مکا، یکی تی مرچا بچک کے سرا دور مکا۔ اے سوسائٹی ءِ توکا تو علم ہوں کرپٹیں علمی سکگا ئے، تو کرپٹ بوگے تربیت حاصل کنگا ئے، تو بدلی، چینج، تبدیلی، ہمیں چار، ہمیں یونیورسٹی کہ تو اشاں گندے، ہمیں کہ کسانیں فنڈ ترا ایکسٹرا رسگا، اے درو ہمیں جنگ ءِ برکت ایں، اے درو ہمیں پولیٹیکل مردماں کہ آزادی، آزادی کن، ہمشانی برکت ایں۔ اے آ روچ ہلاس بوتاں، اے آ روچ ختم بوتاں۔ جنگ آزادی ہستیں، مسلسل چلی، تو وتی اولی جنگ ءَ بگر داں کہ آخری جنگ، جنگ ہلاس نہ بی، داں کہ مسئلہ جند نہ کٹی، جنگ ہلاس نہ بی، جنگ ءَ را اگر ششمی رند کپگی کپی، ہشتمی رند کپگی کپی، جنگ ہلاس نہ بی، پرچہ کہ مین مسئلہ ہلاس نہ بی۔ بلے بدقسمتی ہمیشیں کہ تو یک انچیں سوسائٹی ءِ توکا، انچیں سوسائٹی ءِ توکا زندگ بوگ لوٹے کہ اودا مدام تو چم جہلا، اودا دلا تو دل ترکے۔ شپا وپسگے ٹیمبا تو روئے سجیں ہستیں وتی گیٹاں چیک کنے کہ بارے بنداں یا پچاں۔ اودا تو ہستیں دل تی لاپا نئے، تو بازارا روگئے دل تی لاپا نئے۔ انو یکی کہ منی گورجی کگی، من غریبیں مردمے ہوں، من بزگیں مردمے ہوں، مارا کاوکے ورگی، راوکا روگی، راوکے روگی۔ واجہ تو کاوکے ورے، راوکے ورے، مردنگا تی گٹا کے کبھی۔ اے سوسائٹی ءَ تو سپورٹ کنگ لوٹے۔ من پدا ہوں نہ گوشگا ہوں کہ استی تو انقلاب بیار، استی من نہ گوشگا ہوں کہ تو استی ای وڑ بکن۔ بلے اے مہلوک کہ اودا نشتا، اشانی کلاگ بندگا یا اشانا پرسنل ایشو کنگا چہ مرچیگیں زمانہ میڈیا دور، مرچیگیں زمانہ ترا کسی تئی کرا کار نہ کنگے جواز نیستی۔ من نہ گوشگا ہوں چوکے سرا تقریر بکن۔ من گوشیں اول سر ترا اے سمجھگ لوٹی کہ مہلوک کانا کہ ما ایشو ءَ را انچو پرسنل جوڑ کتا، بدقسمتی ءَ ما ایشی ءَ را ہمینچو پرسنل جوڑ کتا، ہمینچو ذاتی جوڑ کتا، دانکہ حنیف شریفی مات گار نہ بی، حنیف شریف کیمپا نہ، دانکہ حنیف شریف گار نہ بی، نسیمہ کیمپا نہ۔ انچو پرسنل ایشو نہ، ایشی ءَ را انچو پرسنل جوڑ مکنے۔ اگر ٹھیک ہے، سرکار ہستیں، باز مردمے خیال ہمیش کہ سرکار اے وڑیں کیمپاں واچ کاں و مردماں گندی، ہر چیزاں کاں، چیز کاں تو کیمپاں آیگ نہ لوٹے، میا، بلکہ اول سر وتی ذات کنوینس کنگ لوٹی، وتی ذات سمجھارینگ لوٹی کہ اے انچو پرسنلی تو بہ کپے، تئی واسطہ ہچ پشت نہ کپی۔ گڑا بلوچی بلوچی کنگے ضرورت نہیں نا۔ گڑا بلوچستان بلوچستان کنگے ضرورت نہیں۔ گڑا بلوچ بلوچ کنگے ضرورت نہیں، پرچہ کہ اے درا اجتماعی مسئلہ ہاں، بلوچستان اجتماعی مسئلہ ہے، بلوچی شاعری ہوں اجتماعی مسئلہ ہے، بلوچی ادب ہوں اجتماعی مسئلہ ہے، بلوچستان ایک اجتماعی مسئلہ ہے۔ تو انچو اتکگے کپتگے کہ یک شہرے ءَ چی، یک کلگے ءَ چی، یک میتگے ءَ چی، یک لوگے ءَ چی، و صرف وتی جن و چکا اتکگے پش کپتگے۔ مطلب، یک کسے بلائیں ڈاؤن سفرے تو کتا، جہلی نیمگا سفر تو صرف اتکگے منی جن، منی چک، و زیادہ زیادہ استے منی مات پہ۔ تو کہ انچو کپتگے تو بلوچستان، بلوچستان اے ناٹک ءَ چیا کنگا ہے؟ تو کہ انچو کپتگے بیاڑ بلوچی گار بوگا ہے، مارا بلوچے واسطہ شاعری کنگی ہے، مارا بلوچے واسطہ نثر لکھگی ہے۔ تو کہ انچو کپتگے تو گڑا بلوچ بلوچ چیا کنے؟ تو بگو بھئی من و منی چک و منی پت و منی مات ما ہمے بازار ءَ، ہمے بازار کہ کسان کہ چنڈیا نشتگ، مئے نان پورا بہ با، مئے ورگ پورا بہ با، مئے لوگا کس گار مہ بی۔ اے درائیں مسئلہ بیٹا ہاں، مئے ٹیکہ مارا برساں۔ اے انچو بلائیں مسئلہ ہے۔ ایشی واسطہ و ترا انچو تکلیف کنگ نہ لوٹی، ایشی واسطہ و تو انگا بہترین مشورہ منی ہمیشی کہ مئے ٹیکہ مئے کہیں کرپشن ٹھیک ٹھاک بجا، برو کراچی مراچی آ لوگی بزو، سکون اسلام ادا برو۔ اگاں تو اشاں چی بسترے، اگاں تو سرپد بے کہ ایشوی وڑ نئیں، ایشوی پیم نئیں۔ گڑا اے تہنا ذاکر مجیدی پوٹو ءِ سرا گریوکیں زال ءِ سیادی آئی ءِ گوما بایدے مہ بی۔ بایدے ہر فرد اے گپ ءِ احساس، اے درد ءِ احساس ءَ گرگ بہ بی۔ ما صرف ہمے احساس ءَ لوٹیں، ما صرف شمئے کمک ءَ لوٹیں کہ منی واسطہ زانے مستریں کار ءَ کئے کت کن، ہما کہ ذہنی صورت ءَ کنوینس بہ بی کہ غلامی ءِ خلاف ءَ جہد الم ایں، غلامی ءِ خلاف ءَ جہد ضروری ایں، ذہنی صورت ءَ کنوینس بہ بی۔ دومی ایشی اگاں ہچ مکن، منی واسطہ ہچ مکن، آ میڈیا ہر اپلوڈ بکن، نام ملوٹی۔ آ میڈیا ہر فیڈ بکن، آ میڈیا ہر فوٹو دات بکن، میڈیا ہر ویڈیو دات بکن، آ میڈیا ہر استیں سرپد کت بکن۔ ایشی چہ مستریں کار بوت نہ کن، ایشی چہ شرتریں کار بوت نہ کن۔ تئی کشتگیں یک فوٹو، کدی کدی انچیں عام کشتگیں فوٹو، اے فلم انڈسٹری ءَ یک مہلوکے ہستے کہ آ انچیں فوٹوگرافر آں کہ آ چیرکائی ایکٹرانی فوٹواں کشاں، ایکٹر ایئرپورٹ آئیگا ہاں، پارٹیاں روگا ہاں، دگہ جاگہاں روگا ہاں، پدا اے فوٹو بہا کناں، اے فوٹو ہستیں آہانی کر قیمت کاراں۔ میڈیا سیکشن ءَ، نیوز سیکشن ءَ انچیں نیوز کمپنی ہستاں کہ لازمی ہر جاگہ ہرچ نیوز چینل شت نہ کن۔ نو اے نیوز کمپنی چون کناں کہ ہر جاگہ اشانی کیمرہ مین ہستاں، ہر جاگہ اشانی فوٹو کشوک ہستاں، ویڈیو بنائینوک ہستاں۔ جاگہ یا واقعہ بو اشانی مردم ڈائریکٹ رواں، ہما جاگہ ہستیں ویڈیو بنائیناں، او آ اے مختلف چینلز آں گوں کانٹیکٹ آں، کنیکٹ آں، چینلز پر اشانی کرا ہمے ویڈیو بہا زوراں۔ ہر جاگہ کہ چینل وت شت کناں، وتی کیمرہ مین را دات کناں اور آئی دیاں۔ بلے ہر جاگہ کہ کیمرہ مین شت نہ کناں، گڑا ہمے کمپنیاں چہ سامان زوراں۔ یا شما اخبارانی توکا گندے کہ مختلف نیوز استی کا، نیوز ایجنسیانی نام لکھتا۔ اصلا ہر جاگہ ہرچ اخبار ءِ نمائندہ نیست، نیوز ایجنسی کارا کت کناں۔ اگاں کسی ہوں ہمے نیوز ایجنسی کارا بکاں، اگاں کسی ہوں اشانا ہمے قسم سپورٹی بداں، اگاں کسی ہوں ہمے وڑیں کارے بکاں، نام ملوٹی، وتی نام ملکی وترا ظاہر اگاں مکاں و زیادہ شترے۔ اے ہوں بلائیں کارے، بلائیں کمکے، بلائیں مددے۔ ما آخری تنا یک گپے جنگ لوٹیاں، یکے گپ اش انت کہ واجہاں چیزاں انچو پرسنل جوڑ مکنے۔ چیزاں انکا پرسنلی آ میلے کہ منی برات، منی برات، منی جن، منی چکا میارے۔ پرچا کہ بوت کن کہ وہدے تو بکپے، بوت کن کہ وہدے تو گار بہ بئے، بلکہ تئی جند ءِ چک ہم مئے۔ و آ وتی چک، وتی جن، وتی لوگ ءِ بارہ ءَ جیڑگا بہ بی۔ و اے تہاریں کوٹیا کہ تئی جان ءِ ہرچ بند درد کنگا بہ بی، تو لٹ وارتا و کپتا بہ بئے و چاریں نیمگا استیں تو ایوکا تہاری بہ بئے و تو وتی چک ءِ درگتا جیڑگا بہ بئے و تئی چک سنگتانی دیوانیا بلکیں نشتا بہ بی، گپا بیال بہ بی کہ آئی را پتے استا کہ آئی ءِ واستا بے ہچی نہ گو، بے گپی نہ کو، مرچی آ ہم گار ایں۔ چیزارا ایکس پرسنل جوڑ مکن کہ آ بس تہنا منی چک، منی مات، منی پتا پشت بکپی۔ ہر جاگہ آئے سلامت باتے۔ بلوچی بات۔